تو مرچی مئے ہنگامی پریس کانفرنس ءِ مول و مراد ہمیش انت کہ چیزوکے شپ پیسر، بلکہ شمئے علم ءِ توکا است انت کہ دو بلکہ سئے غیر مقامی ناخدا سیٹانی ادا ہور ءَ موجود انت، سیٹاں ول لوٹائینتگاں۔ تو ہمیشانا لٹ و کٹ کنگ بیتا اور آئی الزام پسنی فشریز و آئی آفیسرانا اور آئینی جو کہ مختلف اسٹاف مردم ہستاں، الزام چونکہ آیانا جنگ بیتا۔ تو اے الزام ءَ ما مسترد کنیں، اے وجہ ءَ کہ مئے دیما اے گپ یک ٹیمے جنگ بیتگا کہ اگر اے جو کہ مئے تنازعہ چلگا ایں ماہیگیر اور دو بیپاری درمیان ءَ، آیاں مئے مردمانی دیما ہمے گپ جتا کہ اگر اے مسئلہ ءِ توکا ما ناکام بیتگیں تو البتہ ما وتی جو کہ غیر مقامی جو ناودا استاں، مخصوص ہمے دوئیں کہ اشاں ما وت لٹ دئیں، اشاں ما وت جنیں اور الزام ما استیں ماہیگیرانی یا محکمہ فشریز آفیسرانی سرا ما استیں الزام جنیں۔ چونکہ اے گپانی توکا مئے کرا دو چشمدید گواہ ہم ہستیں اور منی جند ءِ دیما بھی ہمے سیٹاں اے گپ جتا کہ ما اشاں جنیں اور الزام ماہیگیرانی سرا اور فشریز ءِ جو افسران ہستاں، ہمانی سرا ہستیں، اے الزام ما لگائیں۔ تو البتہ ما اے چیز ءِ مذمت کنیں اور ما حکام بالایاں چہ بھی مطالبات کنیں کہ بچار زندگی ہر کسی قیمتی ہے، چاہے آ مقامی بھی شر، غیر مقامی بھی شر، آ بلوچی بھی شر یا دگہ قوما چہ تعلق داری بھی شر، زندگی ہر کسی اہمیت داری اہم ہے۔ اور جو کہ مئے مسئلہ ہیں، ما پرامن مردم ہیں۔ اے گپ مارا ہما ٹیما کہ رستگاں، ما ہما وہدا چہ بھی بلکہ مختلف ادارہ نا درخواست داتا کہ خدا نہ خواستہ اے بیوپاری اے وڑیں حرکت بکناں اور الزام کسے بھی ماہیگیرے ءَ را یا دگرے ءَ را بجناں تو پیسرا ما ادارہ نا درخواست بھی ہم داتا، بلدیہ داتا، انتظامیہ را داتا، پولیس را ہم داتا۔ تو البتہ ادے جو کہ انتظامیہ ہستاں، آ اے چیز ءِ سرا نوٹس بزیراں اور شفافیں طریقہ یا ایشی ءَ را ہستیں انکوائری بکناں اور ہما مردماں کہ اے غیر مقامی جو کہ ناودا ہستاں، آ لٹ ورگ بیتگاں، آیانی جو کہ ملزم ہستاں، آیاں ہستیں بیارا قانون کٹہرہ ءِ توکا آیاں سزا بدیاں۔ تو دومی ما ماہیگیرانی نیما چہ اعلان کنیں کہ تقریباً دو ہفتگ بھی ما دریا پچ کتا، دریا ءَ روگ ءَ اور ما بسر روزگار ہیں ہم۔ اور الحمدللہ دریا ءَ یک شریں وڑے ءَ روزگار بھی ہستیں اور مئے ماہیگیر روزگار بھی کنگا۔ چونکہ دو ہفتگ شروع بیتا، البتہ مئے اے دو ماہ بلکہ مئے احتجاج ءَ گوستا اور بلکہ سئے ماہ دگہ گرماگ ءِ چھٹی بیتگاں، جون، جولائی، اگست، باقی دو ماہ اے بیتگاں۔ تو دو ہفتگیں مئے روزگار انچیں ناودیاں 70,000، 80,000، 90,000 بلکیں لکھ بھی پتی کنگ ءِ ہفتگ ءِ مئے کرا ریکارڈ موجود ایں۔ تو البتہ روزگار بھی شر ایں اور مئے مسئلہ مئے نیما چہ پورا پورا حل ایں۔ چون ایں کہ دو اے عناصر سیٹ ادے پدا ماحولا خراب بکناں، ادا دریا بند کنگ ءِ نیما برواں یا دگہ انچیں غلط حربہ استعمال بکناں، دریا بند بکناں، اے چیزا ما گوارا نہ داریں۔ اور سیمی چیز ہمیش ایں محکمہ فشریز۔ البتہ محکمہ فشریز کہ جوڑ کنگ بیتا، آ اے واسطہ جوڑ کنگ بیتا کہ ماہیگیر ءِ روزگار ءَ تحفظ چون بدا فشریز۔ اور جو کہ فشریز محکمہ ہستیں، آ صرف ماہیگیر ءِ واسطہ جوڑ کنگ بیتا۔ تو ماہیگیر مطالبہ ءَ بکن کہ اے جو کہ اے ڈی صاحب ایں یا ایشی ءَ چہ مستریں سیکرٹری ایں یا ڈائریکٹر ایں، ماہیگیر آئی ءَ نااہل قرار دیاں، اگر آ علاقہ ءِ واسطہ اہل نہ ایں، تو آئی ءِ مطالبہ ءَ پدا ماہیگیر بکناں کہ مارا اے اسسٹنٹ ڈائریکٹر فشریز بی یا اے ڈی بی یا ڈائریکٹر فشریز بی یا آئی ءَ چہ مستریں جو کہ طبقہ ءَ ہستاں، گڑا آیانی اد بدر کنگ ءِ مطالبہ ءَ گڑا سے ماہیگیر کن، نہ کہ دو بیپاری برو روڈے بند بکن یا فشریز ءِ دیما ہڑتال بکن کہ مارا اے صاحب قبول نہیں، مارا فلانی قبول نہیں۔ حالانکہ اے بیت نہ کن کہ اگر قبول ہیں، قبول نہیں ماہیگیر ءَ را۔ اور یونس کمبرانی کئیوں ٹیم ادا پسنی کے توکا اتکا، مئے ماہیگیرانی واسطہ مکمل سجیں ماہیگیر برادری مئے پشتا نشتیں، بلکہ کیمرہ تریں۔ سجیں ماہیگیرانا یونس کمبرانی واسطہ ہچ وڑیں اعتراض نیستیں۔ البتہ اگر یونس کمبرانی ماہیگیرانی واسطہ نہ کن اور آئی واسطہ ما وت احتجاج کنیں، آئی ادا استیں ہما مطالبہ ءَ کنیں کہ اسے ایشی تبادلہ بہ بی ملکا چے، چونکہ یونس کمبرانی ماہیگیرانی واسطہ، مئے علاقہ ءِ واسطہ نی بالکل اہل ہیں اور ما نہ لوٹیں اے وڑیں صاحب استیں ادا چے تبادلہ کنگ بہ بی دومی جاگہ ءَ، باقی دگہ وڑیں نے بیتیں کہ آ ماہیگیری نظام ءَ، لوکل ماہیگیری نظام ءَ، ادا مئے پت و پیروکی جو کہ روزگار استاں نظام ءَ سے درم برم بکن، تو اے وڑیں آفیسراں ما بالکل نہ لوٹیں۔ باقی یونس کمبرانی صاحب ماہیگیرانی واسطہ، پسنی کے سٹی ماہیگیرانی واسطہ مئے سجینان کرا قابل قبول ہیں۔ تو باید کہ دو سیٹ بیپاری ایشی اگر کشگ ءِ مطالبہ ءَ کناں، باید کہ منسٹر فشریز برکت صاحب اور آئی ءِ جہل ءِ سیکرٹری فشریز جو کہ ڈائریکٹر فشریز ہستاں، بیپاری نی مطالبہ ءَ گوش مداراں، چیا کہ محکمہ فشریز بیپاری نی واسطہ نہ بنتا، البتہ آ ماہیگیرانی واسطہ بنتا۔ تو مئے مطالبہ ہمیش یونس کمبرانی مئے ماہیگیرانی واسطہ یک شریں آفیسرے، ذمہ داریں آفیسرے، آ مئے لوکل ماہیگیرانا ترجیح بھی ہم دا اور آئی ہر وقت ٹالرے اور جو کہ غیر قانونی شکار کتگیں بی نمبر وغیرہ ہیں اسیں جو کہ غیر ممنوع شکار کتگیں مردم ہستاں، آیانی خلاف ہر وقت آئی کریک ڈاؤن کتا۔ تو اے وڑیں آفیسرانی خلاف مرچی ما گندگا ہیں، من گڑتیں ہستیں جو کہ اربا استعمال کنگ بیگیں، پروپیگنڈا کنگ بیگیں کہ آئی ءَ را یک الزامے مرچی جنگ بیگا کہ ہستیں اشاں غیر مقامی جو کہ سندھی ناودا ہستاں، آیاں لٹ داتگاں اور نام پد ہستیں یونس کمبرانی اور آئی اسٹاف مردمان داتا۔ اے یک غلط عملے اور باید کہ جو کہ مئے حکام بالا ہستاں ایشی سرا نوٹس بزیراں اور ہمے مردم کہ اے وڑیں غلطیں حرکتاں کنگا صرف ماز وتی اسے لاپ ءِ واسطہ اور وتی کمپنیانی چلائینگ ءِ واسطہ صرف و صرف دو مردم اے حرکت ءَ کنگ ءَ، تو اشانی خلاف اسے نوٹس بزیری۔ تو ہمے چیز ءِ واسطہ مرچی ما دا پریس کانفرنس اتکیں، پریس کانفرنس کنگا ایں اور مئے دریا ءِ واسطہ مارا ہچ وڑیں انی گلگ نے، مئے دریا کلیئر ایں، مئے ماہیگیر خوشحالاں اور مئے دریا بھی الحمدللہ باز بہتر ایں، بلکہ شما میڈیا ءِ توکا گندگا ئے، مئے مردماں بلکہ کروڑانی تعداد ءَ استیں گلو ماہی کشتا، گشران کشتا، لوجر کشتا، کن کشتا اور ہمے کہ جو کہ پاپلیٹ ما شما گوشے بر چکا سال ایں مئے ملک ءِ توکا، بلکہ ورگ ءِ واسطہ دو چار دانگ ءَ چہ علاوہ دگہ در نہ، بلے لکھانی قیمت ءَ ہستیں، ہفتگے دو ہفتگ بھی تگل مئے چیئے توکا گی۔ ایشی ءَ چہ ہمے ثابت ہے کہ مئے دریا بالکل برابر ایں و اللہ پاک ءَ روزیگ بیارتا، ما نہ لوٹیں وڑیں عناصر مردم پدا دوبارہ مئے دریا ءَ بند کنگ ءِ کوشش بکناں۔ البتہ اے مردماں ما یک رندے پدا گوشیں کہ مئے مردمانی دیم ءَ اشاں ہمے گپ جتا کہ ما غیر مقامی ناودایاں جو کہ ہستاں، اشاں وت لٹ و کٹ کنیں اور الزام ءَ ماہیگیر ءِ اور محکمہ فشری ءِ آفیسرانی سرا ہستیں، ما پٹ کنیں کہ اشاں اے حرکت کتا۔ چونکہ آ روچ ءِ توکا صغیر اور ناودا حکیم بھی نندوک بیتگا و آ مردم ہستیں اے گپ اشانی دیما جتا کہ ما ہستیں اے وڑیں حرکت کنیں۔ تو منی آخری گزارش ہمیش سرکار ءَ گوں، وزیر اعلیٰ ءَ گوں اور ادے انتظامیہ ءَ گوں کہ جان ہر کسی قیمتی ایں، چاہے مقامی بھی شر، غیر مقامی بھی، البتہ اشاں دوئیں ہمے غیر مقامی ناودا آرتگاں، آیاں سرکار تحفظ بدا، پرامن طریقہ ءِ توکا یا ہمیشہ اشاں وتی واپس ملکا بلوٹن، تاکہ امن خراب مہ بی، حالات خراب مہ بی، یکے جان نقصان مہ بی۔ اگر مسئلہ، اگر مئے شر بیتا، اگر سندھی ناودانی ضرورت بیتا، تو مردم وت اعلان کناں، مسئلہ حل بی، بیایاں، وتی روزگار بکناں۔ تو انچو کہ مئے کہودا عنایت گپایا، اے معاملات سکیں دیریگیں معاملاتے۔ تو اے معاملات ہمے دوران ءَ چلگا یا ما بائیکاٹ ءَ نشتگا اتیں۔ تو ہمے سیٹانی تہا یک سیٹے ءَ گڑا ناودا حکیم ءَ را پون کتگا کہ تو صغیر ءَ بزیر بیا منی کرا، گڑا یک معاملاتے، معاملات حل کنیں۔ تو ہمے درمیان ءَ حکیم ءَ من ءَ پون کت، تو کجا ئے؟ من گو من لوگا آں۔ گڑا حکیم شی بیا۔ من گڑا اتکاں حکیم ءِ کرا۔ گڑا ادا چہ من و حکیم شتیں ہمے سیٹ ءِ کرا۔ گڑا من نشتیں، سلام دعا کو۔ گڑا مرد ءَ مارا گو، شما دوئیں وتا ادا چہ بکش ئے کہ حالات شر شر نیاں۔ من گو حالات چیا شر نیاں، معاملہ چی ایں، بیتا چی، خیر ایں؟ چی حالات شر شر نیاں، من شر شر گندگ آیگا نیاں، شما دوئیں غریبیں مردم ئے، شما وتا چہ ادا استیں بکش ئے۔ تو ما دوئیناں ڈائریکٹ آئی ءَ را جواب دات کہ آ جاگہ مئے قوم ایں، آ جاگہ کہ مئے بلائیں قوم ایں، تو قوما چہ ساریا اگر شما اے وڑیں کارے کنے، گڑا درستاں ساریا دست ءَ مئے نیما ٹال بکنے و رندا پدا قوما بروئے۔ اے مئے واسطہ یک بلائیں شرمیں مقامے کہ ما دوئیں وتا بکشیں، ڈنا بداریں، شما اگر انچیں عملے بکنے۔ مگو معاملات کجام وجہ ہراباں، معاملات چی آں؟ شی معاملات ادا چہ ہراباں کہ اے ماہیگیر ہچ وڑا مئے گونا ٹہیگا نہ، ہچ وڑا چشین کنگا نہ۔ گو ماہیگیر ہرچ وڑا شمئے گون ٹہیتگاں، ہرچ وڑیں شمئے گونا رعایت کنگا، شمارا ناودا داتا، شمارا ہرچ وڑیں ڈیمانڈ شما کتا، شمئے ڈیمانڈ پورے ہیں۔ گوشی نا، نو ما اے حربے استعمال کنگا ہیں، یا باندا یا پونشی، یا ہفتگے بعد یا 10 روچا بعد ما دو سے سندھی جنیں یا فشریز ءِ نام ءَ کنیں یا شمئے ماہیگیرانی نام ءَ کنیں۔ مگو یا ما ڈائریکٹ گو، ما گو، حکیم ءَ گو، مگو چر ما ماہیگیر غریبیں مردم ایں۔ انو نہ مئے نسل دا در نسل، مئے آبا و اجداد، ما پسنی باشندہ مردم ایں۔ مئے پت دا پیروک، ما دریا کنگ ءَ آیگا ایں۔ مئے ماہیگیرانی توکا اے وڑیں مردم نہ بیتا، آئی ءَ شتا یا تپنگ بڈا کتا یا مردمے کشتا یا دگہ ہنرے کتا، آ دگہ لہتے معاملات بیتگا، مردمانی لوگی جنگ بیتگا، آ دگہ معاملاتے، بلے ماہیگیر ءِ معاملات توکا اے وڑیں معاملات نہ بیتا کہ ماہیگیر ءَ دریا وردی توکا جنگ کتا، مردم کشتا۔ ان کیس شما اے وڑیں کارا کنے، شمئے گونا بی، شما مارا دھمکی اوں داتا، شما اے وڑیں کارا کنے، شما مردم بھی جنائنے، شما بلکیں باندا مارا بھی جنائنے، سندھی ہیں یل دے یا دگہ ڈنی مردماں یل دے یا دگہ مزدوراں یل دے، باندا بلکیں شما، ما ہمے 10 15 ناودا ایں جو وتی قوم ءِ سرپرستی ءَ کنگا ایں۔ ہو سکتا ہے شما باندا یا پونشی یا اے سالے آ سالے مارا شمئے جندا چہ خطرہ ایں، شما بلکیں مارا اوں یکے شما یک و دو بلکیں دئینا اوں جنے۔ شمئے معاملات ہم ہمے وڑ گندگا آں۔ تو منی گوشگ ءِ مقصد اش ایں، یعنی اے مردماں مارا ساری ءَ دھمکی داتا اے سیٹاں کہ اے کار ءَ مہ کنیں، مرچی اے کار اشاں کتا۔ و دگہ یک گپے من ساپیں الفاظا گوں گوشاں، یونس کمبرانی گوں آئی اسٹاپ ءَ ما ناودا صغیر اگر دگہ کے کاں نہ کاں، ما اللہ ءِ کلام ءَ وتی سر ءِ سر ءَ ایر کناں، سر ءِ سر ءَ ایر کناں، نئیکہ قسم وراں۔ اللہ ءِ کلام ءَ ما وتی سر ءِ سر ءَ ایر کناں۔ یونس کمبرانی گوں آئی اسٹاپ ءِ پجی ءَ ما قسم وراں، اے کار یونس کمبرانی آئی اسٹاپ ءَ نہ کتا۔ لہذا من ڈی جی فشریز، آئی جی فشریز، ڈی I جی و اعلیٰ حکمراناں گوشاں و تمام ڈی ایس پی پسنی ءَ روشاں، ڈی جی ءَ روشاں، ڈی I جی ءَ روشاں، تمام اعلیٰ حکام ءَ روشاں۔ مئے معاملات حل آں، مئے ماہیگیر خوشحال آں، انچو عنایت بھائی ءَ گوشتا، 45 روچ ءَ مئے دریا بند بیتا، مئے بیچارگیں مزدور طبقہ ءِ مردم بلکہ 1 کلوے آرت ءِ واسطہ بھی محتاج بیتگاں، یک پیسدی واسطہ بھی محتاج بیتگاں، بلے شکر ایں اللہ رب العزت ءِ، اللہ پاک ءِ، 45 روچ ءَ چہ بعد کہ مئے دریا پچ بیتا، یکیں ہفتگ ءِ توکا واجہ خدایا 45 روچ ءَ چہ انگا مارا گیشتر داتا۔ یکیں ہفتگ ءَ یک یک جانشوے لکھ 80 بلکہ لکھ ءَ چہ برز، یکیں ہفتگ ءَ واجہ خدا مارا 45 روچ ءَ یکیں روچ ءَ مارا داتا۔ تو منی گوشگ ءِ مقصد اش ایں، اے یک بلائیں غلطیں عملے اے مردم کنگ انت۔ تو ما سرکار ءَ چہ اپیل کنیں، ما سرکار ءَ چہ ہمے لوٹا کنیں کہ اے یک یکدم بیکاریں عملے اے مردم کنگ انت، تو اے مردمانا تنبیہ بکنے، اے مردم دارگ بباں۔ اشاں مرچی فشریز ءَ را وتی ٹارگٹ ءِ توکا کتا، باندا مئے وڑیں چار پنچ مزدور غریب طبقہ ءِ مردم اے الزام بھی جناں کہ اشاں باندا مردمے کشتا یا اے کتا یا آ کتا یا اے وڑ کتا۔